حاجة ما تخباش هذه. je suis une athlète ونحس بحاجة انسان عزيز عزيز، وزيد en plus c'est un président de la République. عبالك jamais صرات، اذا الشعب كامل لو يشوف، jamais صرات que un président de la République يكرم athlète. اذا remarquيتو تاني راهي chaque compétition، chaque واحد يدي médaille يعطي له حقه يعطي. mais franchement والله نوجه له رسالة que merci beaucoup. زيد en plus déjà غير شافني غير بدا يضحك، سمع على بالي باللي وصلت له la vidéo ديالي كي ديت la médaille، وصح من قلبي هديتها له ليه. alors merci beaucoup monsieur le président عبد المجيد تبون، ربي يطول لك في عمرك ان شاء الله، ربي يخليك لينا تانيت. Franchement ان شاء الله والله تعالى غير كاين des athlètes اللي ما كانش عندهم la motivation هذيك. كيما نقول لك انا، le meilleur entraîneur c'est la motivation. انا باش راني نشوف باللي اليوم en fait بهذيك التخميسه، وقسما بالله تعالى غير مد لي واحد la force تاع باذن الله الرحمن، bien sûr اذا كانوا les moyens pour les Jeux Olympiques 2024 في فرنسا، باذن الله الرحمن il y aura une médaille ان شاء الله باذن الله.